ፈንቅል ኤሪ ሜዲያ ተኸታተልቲ መደባት ፈንግሌሪ ሜዲያ ከመይ ተሓድሩ ንሎም ሰሉስ 16 ሰነ ብቐዳማይ ትሕዝቶ መደባት ቀሪበ ኣለኹ ንምክትታልኩም ብኽብሪ ይዕደም ሰናይ ምክትታል كبرى تغطاتلتي بتي قدام نريو أجداس زعبامس إنفلم منجس أمريكا كبرت وتعدرايت نفاريت كم تخسر مراقبتات نايتاجرن عبيت مراقبتات نعلمن عبيت رستات مهاب زينان تبتاباتن يسر حلولا إذا زغبرت وتعدرايت نفاريت نا أمريكا بحمسان كلتن زتوالد كاليفورنيا كبدركب وتعدراو معرفة نفرتي مستبقست أوشت وحدة دقائق ودقاء كم زتحمششتن أب أزنبرو شمون تابلات هيوتهم كم زسانيو أبزت تبتابات تقلي تدقيسون زركب زلو واغان ايزان فريد 550 مليون دولاريو كابتن بدرجة عالم زخبران استراتيجيكاوان زخونت نفريتيا منجس أمريكا كم زين عينت نفرتي بقدر تابعت زغوترا كم زلو زان فريد محمشاشا نمكل خال نايتاغرن نمنجس نايتاغرن عبيت كساراتات كم زخونيو أبزت أتابات زغل زلو مكل خال منجس أمريكا اتهاغرن محمشاش نايزان فريد تتعيزو مرمراتات يكايد كم زلو مراتات مستودة تنكم حمشاش نايزان فريد نزبك عبر مقانو تبتابات زرقحي ركبالو بتماساسالي تمالا ماسيو كابروسيا استراتيجي كاويت نفاريت نايتاغر قبل ممد زنبرت وديقا كم زتا حمشيشتن أبا زنبرو 4 أبررتي بيوت كدحنو كم زغالو كابتاغر تبتابات وتي ركب بتماساسالي زحالف كلتا معالتات أب هندي كم زعينت حدقاتات أقاتي منيرو أوجد سلسة معالتات حالات زبالة سلسة أقرات علم نفرتن وديغن تحمشيشن يركب اللوا زقوداين في التاميتاتن حادق كابتي نعبيت مراقبتات علمن حزب علمن أزار عربي كوين زركب زل زعباتاتيو تغطاتلتي نابتي كالاي نريو أقداس زعبا مس النسجر بغضتا مس هاجرنا إيرترا زتت حازو قينو ودب تعنا علم إيرترانا تمزقو جلا عبيت قسقاسات أب مدايت عنا زملكات تبتابات زرقحي ركبالو إزي زرقحي وزركب زولو تبتابات سفيحن نويحن قينو قلقابتي إيرترانا مزقيباتو تركب زلا عبيت عوتات بدرجة علم أفريكان مستن قدام وتهاجرات سريع ويركبالو هاجرنا إيرترا شفنا كتابت زكادت رابعيتي بدرجة أفريكا هاجر كوينا تسريعات ركبالا هاجرنا إيرترا بدرجة أفريكا كابتن شفنا كتابت دارجا نابلع لتيس عميتاويت زديبت مخانا مستن 4 قداموت هاجرات تسريعات ركب زلا إيرترانا أبتعد سهر أفريكا كاب زلو هاجرات أب كدميت كتسرع عنكلا بدرجة أفريكا خا نزرع بعد درجة بقيعات تركب الله منجست إيرترا أب مدايت عنا عبيت وفرطات يكايدالو مس مشارق تأكلاتم وجناتن بمتحوارون أوش تاجر أقداس نتفتات يسلاسلالو إيرترانا أب مدايت عنا تمزجو زلا كم زعانت عوتاتن قسقاساتن كودب تعنا علم كالوت مشارق تأكلاتن سمن زنان سلماتن كتروح بولتن حياة بتوساقي ودب تعنا علم بزي كازي مسكتابت زتت حازة نيرترا زملكت زرقحي وزركب زولة تبتابات ناي إيرتراوين زيقاتات قام عدمة كم زوسخن كم زبرخنون بقدرتات أسنيو حابريتاتات زرقحي يركبالو بمسارة زي زرقحي وزركب زولة تبتابات قام عدمة ناي حاد إيرتراو زيقا أب عامتك لتشح عامة مرد 55 زنبرة أب عامتك لتشح 25 نابسوسان شمونتن كم زبرخن كم زديبن زيخا إيرترا أب مدايت عنا تقبرو زلا عبيت زخون قسقاساتن وفرطاتن نزو وتيت كم زخاله دحر محبار بدرجة أفريكا إيرترا نتسوسان حموشن زتباله قام عدم حدا ودسب بسلست عامتات كم زحالفتو منجستي إيرتراخا دحرنا تنت أبزول عامتات أب مدايت عنا زقبرو وفرطاتن زمزقبو عبيت عوتاتن نزل كبرتات كم زبقعو ودبت عنا علم أب تبتاباتو قليتو يركب منجستن حزب إيرترا أب مدايت عنا زتفلالي عبيت عوتات ممزقاب كتيلهم ما يركبو
ተኸታተልቲ ናብ ሳልሳይ ንሪኦ ኣገዳሲ ዛዕባ ምስ እንሰገር ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ናይ ዓመተ 2026 እታ ዝሓየለት ሓሶት ሓሲ ይርከብ ኣሎ። እዚ ዕሸል መራሒ ትማሊ ኣብ ገጻ ትዊተር ኣብ ዘስፈሮ ጽሑፍን ሓበሬታን ኢትዮጵያ 48 ቢልዮን ኣግራብ ከም ዝተኸለት እዩ حفر كيبلة صحفات كزرجحن زينات كزرجحن ترى انت سميعون زركب زلو إذا عيش المراحي حصوتات مللايو سلازخونه كم زعانت حصوتات كزرجح كنتاب حفرات زبالي بلون دعرز بعيش المراحي تيبيا أبي أحمد نا 48 بليون متكالا قراب زملكات زرجح وزركب زلو تابن حبريتان عبيت مراقبتات علم ملاقت غيرانو يركب الله أبي تيبيا 48 بليون أقراب انت لا تتخيلو اتهاجر نحن تقرب كتفلسن نتاقرب كتاكلن $1 زوسد الله انت داقينو إذا هاجر 48 بليون دولار وتايتات غير الله مالتيو إذا إثيوبيا ترايزي كونتي كالوت حالات هاجرات علم بغطبان كال مداياتن كغبرو زي كالايو إذا تنطواي ترايو كخون زخل زبل حدا كابتي قريب زركب زلو ريتوتات كخون كلو كالوت وغناتكا سرعات بلتقنان عيش المرحاناي تهاجر أبي حمدن ኣብ ጫካታት ኮንጎን ኣማዞንን ዘየለ ቁፅረግራብ ኣብ ኢትዮጵያ ኣሎ ምባሉ ሓደ ካብቲ ዘሐንቕ ተግባራቱ ከም ዝኾነ ካሎሪቶታቱን ስዒብ ይርከብ ብዙሓት ኢትዮጵያውያን ገረብ እናተኸልካ ህዝብ እናትፋኻ ብፍላይካ ኣመንቲ ኦርቶዶክስ ክርስቲያን ኣብቲ ሃገር ምጥፋእ ከም ንቡር ተግባራት ተወሲዱ ኣግራብ ምትካል ከም ዓበይቲ ዜናታት በዚ ዕሸል መራሒ ክዝርጋሕ እንከሎ ንህዝቢ ናይቲ ሃገር ክሳብ ክንደይ ንዕቐት ከም ዘሎ ዘርኢ ዝብል ካልእ ጸብጻባት ወፂ ይርከብ ኣሎ ናይ ዕሸል መራሒ ኢትዮጵያ ጉዳይ መወዳታ ዝበሃል ይብሉን ኣብ ኢትዮጵያ 48 ቢልዮን ኣግራብ እንተዳ ተተኺሉ ፍርቂ ናይ ሕብራት መንግስታት ኣሜሪካ መሬት በግራብ ተሸፊኑ ማለት እዩ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ብዛዕባ ስታቲስቲክስን ቁፅርታትን ኣፍልጦ ዝበሃል ይብሉን ናብ ኣፉን ናብ ኢዱን ዝመፀ ኣሃዛት ኣብ መራኸቢታት ምስፋር ሓሶታት ምዘርጋሕን ስራሕ ኢሉ ተታሒዝዎ ይርከብ መራኸቢታት ናይ ዓለም ነዚ ናይ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ናይ 48 ቢልዮን ኣግራብ ዝምልከት ዜናታት መላገፂ እናሰርሓ ይርከባ ክቡራት ተኸታተልቲ ካብዚ ዜናታት ከይወፃና ኢትዮጵያ ዝበዝሐ ህዝባ ኣብ መስመር ድኽነት ዝነብር ተባሂላ ብደረጃ ኣፍሪካ ምስተን ቀዳሞት ሃገራት ክትሰርዕ እንከላ ብደረጃ ዓለሙን ምስተን ቀዳሞት 4 ተሰሪዓ ትርከብ እዛ ቪድዮ ናባኹም ከብላ ንከታተላ ኢትዮጵያ ኣብ ከምዚ ዓይነት ኩነታትን ደረጃን ወሪቓ ትርከብ ዘላ ሃገር ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድን ሰበስልጣን ናይቲ ሃገር መራኸቢታት ናይቲ ሃገር ብህዝቢ ምልጋዝ ቀፂሎሞ ይርከቦ ናይ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ሓሶት ናይ 2026 እታ ዝዓበየት ኮይና ትርከብ تلتينا ترابعين ناي موداتا نوري زعبا مس انساقر بغطتا مسكونتات كل التقراين كمون سرعات بالتقنا زيتا تحازو قينو حواحات تمالي سمناوي مقلتيتات بمبال حادا حبريتا او تنزرقحون يركبالو ابزي زرقحوا زركب زول حبريتا سرعات بالتقنا ابزي تفلالي كبابيتات ناي تقراي مدكعات درون يكايد كمزلو حواحات كسيسي يركبالو حواحات سرعات بالتقنان مكل قال ناي تهاجرن ناب كل التقراين مس كل التقراي ناب زوا سندوبات عدكن أطواراتن يخمر كمزلو أوشت مريت كل التقراي بترقاقامي مدكعات درون يفتسم كمزلو ازخا كونيلو نكل التقراي نهزب التقراي قبل اليوم داقما جونوسايد نمفتام سرعات بالتقنا زي كايدو زلو من كسغاس مقانب محبار هزب التقراي آسنانو نقيسو من سرعويتن آكالات ستان منقس التقراي بمقان نخمكتو
ጻውዒታት ቀሪቢ ይርከብ ሕወሓት ኣብ ዝመግለጺታቱ ስርዓት ብልጽግና ሕወሓት ምስ ኤርትራ ከምኡውን ፋኖን ሻዕብያን ብምዃን ክወረኒ እናበለ ዘቕርቦ ዘሎ ከምዚ ዓይነት ክስታት ኮነኢልካ ንማሕበረሰብ ዓለም ንምድንጋር ምዃኑ ብምሕባር ብልጽግናን ምክልኻል ናይቲ ሃገርን ኣብ ውሽጢ መሬት ክልል ትግራይ ዘካይድዎ ዘለው ወተሃደራዊ ምንቅስቓስን ከምኡውን ናይ ድሮን ደብዳባትን ንጻዕታሪ ተግባራቶም ዘመልክት እዩ። ህዝቢ ትግራይ ኣስናኑ ነቒሱ ነቲ ዝመቶ ከምዚ ዓይነት ሓደጋታት ሙሉእ ብምሉእ ክምክቶን ከፍሽሎን ምዃኑ እዩ ሕወሓት ኣብ መወዳእታ መግለጺታቱ ጠቒሱን ኣፍሊጦን ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግናን ምክልኻል ናይቲ ሃገርን ኣብ ልዕሊ ክልል ትግራይ መጥቃዕትታት ኣይነካይድኒ ኢና ወተሃደራዊ ስርሒታት ኣይንፍጽምኒ ኢና እናበሉ ከምዚ ዓይነት ተግባራት ክፍጽሙ ክሳብ ክንደይ ኣብ ልዕሊ ክልል ትግራይ መደናገሪ ፕሮፓጋንዳ ይኽተሉ ከም ዘለው ካብ ተግባራቶም ክትፈልጥ ኣይትጽገመን። ኣካላት ጸጥታን ሰራዊትን ትግራይ ልዕሊ ዝኾነ ካልዋን ኣብ ልዑል ጥንቃቐታትን ምድላዋትን ይርከቡ ከም ዘለው ወተሃደራውያን ኣዘዝቲ ናይ ክልል ትግራይ ብተደጋጋሚ ኣብዚ ቅንያት ዝሕብርዎ ዘለው ኩነታት እዩ። እቲ ሓደ ንስርዓት ብልጽግና ኣናዊጡ ዝርከብ ዘሎ ዓበይቲ ጉዳያትን ግድላትን ዝበዝሐ ሰራዊት ናይ ትግራይ ንክልል ትግራይ ሓዲጉ ኣብ ውሽጢ መሬት ሱዳን ኣሎ ዝብል ጽንጽንታዊ ወይ ከዓ ስላዊ ሓበሬታ ኣለና ዝብል እዩ። ሰራዊት ትግራይ ንምንታዩ ንትግራይ ሓዲጉ ናብ ውሽጢ መሬት ሱዳን ኣትዩ ንብርሃኑ ጁላን ካልኦት ወተሃደራውያን ኣዘዝቲ ናይ ስርዓት ብልጽግናን ሓደ ካብቲ ጽንጽዋይን ሕንቅልሕንቅሊታይን ኮይንዎም ዝርከብ ዘሎ ጉዳዩ በዚ ኮይኑ በቲ ሕወሓት ኣብ ውሽጢ መሬት ክልል ትግራይ መጥቃዕትታት ድሮን ይካየድ ከም ዘሎ ስርዓት ብልጽግና ዕድክን ኣፅዋራቱን ጋዕገልጦሙን ናብ ደቡባት ክልል ትግራይ የጸግዕ ከም ዘሎ እዩ ክስታት ኣቕሪቡ ዝርከብ። እዚ ኩነታት ብናይ መንገዲ ክቕጽል እዩ ዝቕጽሉ መዓልታትን እዋናትን ምላሽ ክቡናዮም። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎም ኣዳልዩ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተልዎ ተናሕኩም እዩ ዝመስል ነይሩ። ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅረ ፈንቅል ኤሪ ሚድያ